أعزائي تلاميذ السنة الثانية متوسط، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم راح نديروا مراجعة للفرض الثاني أو الامتحان الثاني، يعني للفصل الثاني. عندنا اون فابل. نشوفوا لا فابل هذه سي ان ديالوج اونتر دو زانيمو. نبداو نشوفوا لا فابل هذه ونجاوبوا على الأسئلة. اللي مش مشترك يشترك في القناة ويفعل جرس التنبيهات اللي باش توصلوا الفيديوهات نتاعنا، وكذلك نستنى إعجاباتكم على الفيديو واقتراحاتكم وتعليقاتكم تحت هذا الفيديو. نبداو على بركة الله. عندنا ان تكست. واش يقول لو تكست هذا؟ اون فابل اللي تقول لو غونار اي لا بونتير. لو غونار، هاو لو غونار اللي هو الثعلب، ولا بونتير اللي هو الفهد، هو لا بونتير. نبداو. Renard chassé dans la forêt lorsqu'il tomba nez à nez avec la panthère. Donc هنا هذا لو ناراتور اللي راه يهضر، مش الشخصيات، راه لو ناراتور الكاتب. قال لنا غونار واش راه يدير؟ شاسي، كان يصيد دون لا فوري lorsqu'il tomba nez à nez avec la panthère، يعني كي تلاقى ني اني، يعني وجها لوجه او انفا لانف، يعني تلاقى مع لا بونتير، مع الفهد. Que fais-tu donc sur mon territoire demanda-t-elle. اي هنا ماشي لو غونار اللي يهضر، لا بونتير اللي راه يهضر. قال له que fais-tu donc sur mon territoire، واش راك دير في المكان تاعي. demanda-t-elle يعني demanda لا بونتير. شوف هنا عندنا تيغي، كي تعود عندنا تيغي الثانيه معناتها الشخصيه الثانيه اللي راهي تتكلم. سي سامبل répondit renard، جاوب قال له سي سامبل، هذا بسيط. je suis venu ici pour que tu me manges، جيت لهنا pour لكي تأكلني، pour que tu me manges. La panthère trouva la réponse fort drôle et déclara، يعني la panthère trouva واش لقى الجواب نتاع الغونار كيفاه fort drôle يعني مضحك، et déclara وصرح واش قال؟ tu as de l'humeur، يعني عندك حس فكاهي، عندك الفكاهة. aussi vite je te donnais une chance de t'en tirer، يعني ملا نعطيك نعطيك يعني فرصة باش يعني تنقذ نفسك وتروح. Tu auras la vie sauve si tu peux me dire de vérité vraies. قال له tu auras، سيكون عندك الحظ باش يعني تكون تمنع باش كيفاه نقولوا يكون عندك الحظ باش تنجو. si tu peux me dire de vérité vraies، يعني إذا قدرت تقول لي زوج حقائق، فيغيتي فغي يعني صحيحة يعني حقيقية. rien de plus simple، هنا عندنا تيغي معناتها لو غونار اللي راه يهضر. rien de plus simple يعني ما كانش أكثر بساطة من الشهادة. دي غونار voici la première، يعني الأولى، الحقيقة الأولى. tu n'as pas très faim aujourd'hui، يعني ما راكش جائع اليوم. aujourd'hui sinon tu m'aurais mangé sans attendre، يعني لو كنت جائع لأكلتني بدون انتظار. sans attendre بدون sans attendre. ها exact répondit-elle، يعني جاوب لا بونتير واش قال له exact يعني بالضبط تماما صحيح. voici maintenant la seconde vérité vraie، قال له والآن نعطيك الحقيقة الثانية الصحيحة. واش هي؟ Nul ne me croira si je raconte que j'ai rencontré la panthère، يعني قال له nul لا أحد راح يصدقني سي لو جو راكونت نحكي que j'ai rencontré أني تلاقيت بلا بونتير بالفهد et qu'elle ne m'a pas mangé، وأنه لم يأكلني، يعني واحد ما راح يصدقني. cela aussi exact déclara la panthère، قال له هذه تاني حقيقة صحيحة. va اذهب va et que je ne te reprenne plus dans les parages، يعني قال له ما زيدش نشوفك في هاد الجهة. نروح لي كاستيون. قال لي choisis la bonne réponse. Ce texte est un conte, une fable, une légende. هو راه une fable. عندنا les personnages اللي راهم des animaux، les animaux parlent، donc هذه نقولوا لها. وعندنا morale نقولوا هذه c'est une fable. B. Ce texte est de type informatif، explicatif، narratif. راه يحكي، النص راه يسرد يعني سردي، يعني يقص علينا في حكاية، donc نقولوا له narratif. Les personnages de cette histoire sont les personnages. شكون هما les personnages؟ les personnages هما عندنا هنا le renard ou la panthère.
دونك لي بيرسوناج نقولوا هما A le renard و B la panthère. Où شوفوا هنا هنا كاينه خطأ نورمالمون كاينه اكسون صغيره فوق الأو. Où se passent les événements de cette fable. Où معناتها أين se passe. حنا كي نرجعوا لو تكست واش نلقاو renard chassé dans la forêt. Dans la forêt معناتها فين وين في la forêt. Où donc c'est dans les événements se passent dans les événements de cette fable se passent dans la forêt. 4. Réponds par vrai ou faux. Le renard avait de l'humeur. قالنا الثعلب كانت عنده الفكاهة. Oui, c'est vrai. Puisqu'il سقساه قال له que fais-tu sur mon territoire قال له pour que tu me manges. Je suis venu pour que tu me manges. يعني هذا في ديجا راه هضر له نكتة يضحك. Donc c'est vrai. Le renard tomba face à face avec la panthère. C'est vrai. تلاقى face à face مع la panthère. La panthère dévora le renard. شوفوا هنا dévora معناتها افترسوا يعني لا ما افترسوش باسكو في الاخير تلقصراحو كيعطاه زوج حقائق اللي طلبها منه دونك سي فو دونك عندنا vrai faux. Le renard 5. Le renard tombe nez à nez avec la panthère. Cette expression veut dire هذه nez à nez واش تعني انه ils se rencontrèrent en face à face ولا le renard était derrière la panthère يعني تلاقى وجها لوجه ولا le renard كان وراء لا بونتير. نقولوا وجه لوجه ني اني معناتها انف لانف وانف لانف معناها وجه لوجه. دوك الاولى هي الصحيحه هي اون فاس ا فاس. 6. relève du texte le champ lexical de l'animal. شوفوا لو شون لكسيكال يعني اي حاجه عندها علاقه بالحيوان. واش كاين عندنا لا فوري شوفوا هنا عندكم شاسي عندكم لا فوري هادو عندهم علاقه بالحيوانات وعندكم لو غونار وعندكم لا بونتير هادو عندهم لو شون لكسيكال نتاع l'animal. يعني نحن نخيروا زوج ونحطوهم نقولوا لو غونار ولا بونتير هذا لو شون لكسيكال نتاع l'animal. غوليف دي تكست ها واش نجبدوا هذه غوليف معناتها استخرج من النص. واش نستخرجوا اون فراز ديكلاراتيف و اون فراز انتيروغاتيف. ديكلاراتيف معناتها جمله جمله تصريحيه اللي تخلص بنقطه عاديه جمله تصريحيه وانتيروغاتيف هي جمله استفهاميه تنتهي بعلامه استفهام. حنا كنرجعوا للنص واش نلقاو شوفوا هنا que fais-tu donc sur mon territoire علامة استفهام. دونك هنا واش نقولوا هذه سي اون فراز انتيروغاتيف هذه نكتبوها في الانتيروغاتيف. تقولوا لي او ديكلاراتيف كاين ها باغ اكزومبل هنا je suis venu ici pour que tu me manges. je suis venu ici pour que tu me manges. هذه جملة تصريحية خلصت لنا بنقطة هذه نحطوها في لا فراز ديكلاراتيف. نروحوا ل7 Non, le 8. Relève du texte deux verbes, deux paroles. قال لي استخرج relève ديما relève معناتها استخرج من النص deux verbes, deux paroles. اي لي verbes deux paroles هما اللي نلقاوهم قبل لا parole قبل القول نتاع الشخصية مثل il dit, il demande, il répond. هادو كل نسميهم افعال القول لي verbes de parole ولا لي verbes introducteurs de parole. وين هما؟ شوفوا نقراو. Que fais-tu donc sur mon territoire? Demanda-t-elle. Demanda. هذا c'est un verbe de parole demanda. نزيدو نروحو هنا. C'est simple. Répondit. هاي répondit renard. هذه répondit c'est un verbe de parole. Déclara. هذا la panthère déclara. واش قال؟ ومن بعد يمد لي واش قال. Déclara c'est un verbe de parole. هذوك راهم دي verbe de parole. حنا قال لي استخرج زوج نقول له demanda ونقول له déclara ولا demanda و répondit ولا déclara و répondit comme vous voulez كيما تحب. زيد نروحوا ل9. Quelle est la valeur du présent de l'indicatif dans cette fable؟ قال لي هنا راه استعمل البريزون في لا فابل. واش هو لا فالور؟ شوفوا لا فالور احنا قرينا البريزون دينونسياسيون اللي يعبر على الآنية درك وكاين البريزون دو فيريتي جينيرال هذا يعبر لي على حاجه ما تتبدلش ونلقاوه الفيريتي جينيرال نلقاوه في لا مورال ديما يكون يعطيني اون مورال ويقول لي كالي لو بريزون لا فالور نتاع البريزون نقولوا له فيريتي جينيرال هذيك يعود في لا مورال. وكاين لو بريزون دو قلنا انونسياسيون وفيريتي جينيرال وكاين نتاع الناراسيون هو البريزون هذاك اللي يعبر لي على حاجه في الماضي ويستعمل لي فيها البريزون باش يعاود يحيي لي الاحداث نعاود نعيش الاحداث وكانها تصرا درك هذا نسميوه لو بريزون دو ناراسيون. احنا هنا في لا فابل كي نشوف واش نلقاو غونار شاس ديجا هنا باسي سي لامبارفي لورسكيل طومبا باسي سامبل سي لامبارفي وين نستعمل البريزون هنا كو فيتي دونك شوف جو سوي فوني
ici pour que tu me manges. Le panthère trouvant بعد واش قال déclara. Tu as de l'humeur. شوف le verbe avoir راه في le présent. Je te donnais et aussi في je te donne. هنا عندنا le présent. وين راه le présent؟ راه في وسط الحوار. وكي نلقاو le présent في وسط الحوار يعني في القول نتاع الشخصيه راه يهضر بالبريزون. كي نلقاو على لسان الشخصيه كاين لو بريزون. هذا نسميوه لو بريزون دينونسياسيون. ديما كي تلقاو لو بريزون في وسط الحوار قولوا بريزون دينونسياسيون. ها donc la valeur du présent de l'indicatif dans cette fable c'est l'énonciation. 10 قال لي مي لي فيرب entre parenthèses au présent de l'indicatif. نحط لي فيرب اللي بين قوسين هادو في لو بريزون دو لانديكاتيف. شوفوا لو بريزون الاول عندنا لو غونار اللي هو il مع بروندر سي ان فيرب تروازيام جروب. شوفوا تروازيام جروب بروندر هذا كيف نصرفوه اس اس دي. كيف نصرفوه اس اس دي؟ معناتها مع جو نحيو الار او ونحطو اس، مع تي نحيو الار او ونحطو اس، مع ايلو ال نحيو الار او وما نحطو والو. علاه؟ على خاطر كاينه دي تبقى دي تولي مع ايلو ال il لو غونار برون بي ار او ان دي فقط، والار او هذه نحيوها. سا ديسيزيون اي ديفيي. شوفوا ديفيي ان فيرب برومي جروب يخلص بالاو ار. هذا فيرب يخلص بالاو ار. شوفوا على من يعود لو فيرب هذا؟ ما عنديش انا هنا البرونو بيرسونيل. اي مادام عندي إي تعود على السوجي الاول اللي هو لو غونار. دونك نقولوا اي مع اي لو ال مع جو او tu es il ou elle eux nous ons vous vous ou z il ou elle avec s e n t مع il ou elle قلنا e. دونك نحي ال er ونحط e تولي لي ديفي بال e لا بونتير. هنا لو تابلو كومبليت لو تابلو. هنا عندنا لو بارتيسيب بريزون. شوفوا هنا عندكم ايون. ايون هو افوار. وتروفي واش تولي؟ تروفون. نحيو ال er ونزيدو a n t تولي تروفون. Quelle est la morale qui convient à cette fable؟ يعني كالي واش هي لا مورال يعني المغزى اللي نستخرجوه من العبره اللي نستخرجوها من هذا لا فابل المناسبه. عطاني ثلاثه واش هما؟ قال لي لو ترافاي ايت ان تريزور. العمل كنز. الثانيه لو بون هيمور سوف بارفوا لا في يعني الفكاهه والحس وخفه الظل تنقذ احيانا تنقذ حياتنا. وكي سام ريكورد. والثالثه من يزرع يحصد. حنا نقولوا شو هي الثانيه لو بون هيمور سوف بارفوا لا في يعني خفه الظل والحس الفكاهي ينقذ احيانا حياتنا. كيفاه؟ واش عنده علاقه بلا فابل؟ هو علاقته انه الثعلب كي التقى فاس ولا نياني افيك لا بونتير واش قال له؟ قال له لا بونتير كو فيتي سور مون تيريتوار. قال له واش راك دير هنا؟ واش قال له لو غونار؟ شوفوا الحس الفكاهي. قال له جيت لهنا باش تاكلني. جو سوي فوني بور كو تي مون مونج. يعني هنا من بعد لا بونتير ولا يضحك. وهذا الشيء اللي نقذ حياه لو غونار. شوفوا هنا عندكم برودكسيون اكريت. هذه لا برودكسيون اكريت نخليها لكم. شوفوا معاها وحاولوا تقول في التعليق واش ديروا لي. ترتبوا لي بالارقام. تقولوا لي باغ اكزومبل الاولى هي 5 والثانيه هي 2 والثالثه. انتم رتبوا لي بالارقام وانا راح نعلق لكم نجاوبكم في التعليق اذا نعطي لكم العلامه على شحال على العلامه على 6. نقول لكم جبتوا 3 على 6 ولا 4 على 6 ولا جبتوا العلامه كامله. في التعليقات انا راح نقيمكم اذا عرفتوا ترتبوا. واش هي؟ قال لي غومي اون اوردر. غومي اون اوردر معناتها رتب هاد لا فابل. ها نشوفوا لا فابل واش كاين. قال لي اونفان نبداو في الاول. اون سو موند il faut secourir l'un l'autre. Si ton voisin vient à mourir, c'est sur toi que le fardeau tombe. Enfin le cheval comprit qu'il avait tort car il dut prendre toute la charge de l'âne tout seul. L'âne le pria. Voulez-vous partager avec moi ce lourd fardeau? Autrement, je n'arriverai jamais en ville. Quelques mètres plus loin, l'âne creula sous le poids du lourd fardeau et mourut. 5. Un âne accompagnait un cheval peu aimable. Celui-ci ne portait que le harnais, alors que pauvre Boudet était surchargé. 6.
نو ريبوندي لو شوفال. نتوما واش ديروا هنا؟ ترتبوا لنا هادو، ترتبوهم لنا. وي وكاينه وراهي كاينه نعطيها لكم. هذه الاولى، هذه راهي قولوا لي عليها. هذه راهي عبره مغال، هذه راهي مغال، هذه تحط في الاخير، هذه هي اخر وحده، يعني الان هو الاخير. هاي حاولوا انتم ترتبوهم في التعليقات وانا راح نجاوبكم. شكرا لكم على المتابعه وبارك الله فيكم، والى فيديو اخر ان شاء الله.